السلام عليڪم دوستو ساري سنڌ کي منهنجي يا علي مدد اول جيڪو مان عرض رکان ٿو ته اميرن کي تيغاڻي صاحب سردار تيغي خان کي ته امير ڪنهن نه ورايا آهن، تون منهنجو به ابو آن اهڙي ڪا ڳالهه نه آهين جي تيغاڻي آن مان جتوئي آن تون ابو آن پر مان سان تنهنجا تيغاڻي وڙهن ٿا پيا. حڪومت سان گڏجي پنهنجن کي سمجهاء. ڪتو ڇتو ٿيندو آ به مالڪ ان کي ٻڌندو آ. ٻيو منهنجو عرض محمد بخش خان سردار مهر کي ته ماسان مهر تنهنجا وڙهن ٿا گاڏيون پوليس جون ۽ وڙهن وري مهر ٿا. ٻيو عرض منهنجو آ عبدالغني جيهو صاحب ڪماري صاحب کي ۽ انهن جيهن کي جيڪو شهيد ٿي ويو آ نه مان وٽ مئو آ نه مان وٽ شهيد ٿيو آ پوء وارداس ڊهي ويندي خدا ڪارڻ پنهنجو خون نه وڃايو اها اچي وارداس ڏسو جاٿي چون ٿا ته منير سان چڙهي وڃي وڙهيو آ اهي جايون ڏسو اهي پٽا ڏسو منهنجي گهر تي آيو هوندو منهنجي ان تي آيو هوندو نانگ انسان جي ياري نه ٿيندي آ جڏهن جنهن تي 20 20 لک انعام آ تيغاڻين تي 50 50 لک انعام آ اهي هن پوليس سان ساڻ آهن اهي سور مارن ٿا ڪيئن ٿا مارن ته اسان منير سان ويهڻ ٿا وڃون پر گوليون پٺيون جا هن ۾ ڪا خبر ڪانه ٿي پوي ڪنهن هنيون پنهنجو پاڻ ماريو اٿئون ۽ توهان اچو ڏسو جي مان ماريو آ ته منهنجو هي سائين ڳارو آ ڳچيء ڳارو ڪري توهان کي مان پهايان به ڄان به باقي پنهنجو خون رانء گانء نه ڪيو. ٻئي نمبر منجهه جتوئي جيڪي ڀائر آهيو سردار فتح خان جو راڄ جا ڪهڙو به جتوئي لهنديء کان اڀرندي تائين سنڌ صوبو پنجاپ بلوچستان غيرت وارن کي منهنجو اهو ئي عرض آ ڪل غيرت ڪيو گاڏيون پوليس جون هن انهي ۾ چڙهيل تيغاڻي ۽ مهر آ ماسان تيغاڻي مهر وڙهي ٿو پوليس نه وڙهي آ ڪي مان وٽ آيا به آهن اها ڳالهه ناهي ويٺا به آهن يار به آيا آهن مٽ به آيا آهن پر پوليس جون گاڏيون تماشو پوليس ڏسي ٿي اسان کي ڪتن وانگي وڙهائي ٿي جاٿي به گاڏي پوليس جي هيڏي مان سان جهيڙو لڳي منهن پئي ته ان ۾ تيغاڻي ۽ مهر چڙهيل هوندو انهن کي ماريو گاڏين کي نه ڇڏيو ۽ تيغاڻي به ڪل ڪونهن لڏن ۾ لال نه لڪندا هن شينهن ۾ ٻلا نه لڪندا هن مهر به ڪل ئي نه ٿو ڪٻرا مهر مکيا ڦٽي به ٿيا هن ۽ ٻيبا جيڪي آهن ڪل مهر به نه آهن ڪل تيغاڻي پر تيغاڻي چوي ٿو ڳالهايون ٿا چي مان ڦورس ۾ آهيان اڙي تنهنجو ڇا جو ڦورس آ تون ڦورس ۾ ٿيو آن اهو منهنجو عرض آ سڀني کي ۽ پڄڻ واري ڪيو يا ته عمر جي لاء جيڪا جواني هوندي آ ڪنهن جي جي اڳيون غير جي اڳيون جتوئي اڄ تائين نه جهڪيو آ نه جهڪندو نه پئسي تي وڪيو آ نه وڪبو وڙهندومانس، آيو سلام ڏنئين، ورنائيندومانس، پر جتوئين کي منهنجو عرض آ، پوء پرينء مان هيٺ مٿي ڇان ته تيغاڻي ۽ منهنجو قاتل چور مهر اٿئو. وڌڪ سڀ سندگ کي منهنجي يا علي مدد ۽ جنهن کي مٺيان لڳي، ته به اهو پاڻ ڄاڻي، باقي جيڪي ويهڻ آيا آهن، زنگياڻي مورئون چور تيغاڻن ۾ ڪونه اٿئو. سسئيء چيو، هڪڙي پنهل خاطر ٻانهي ذات ٻروچ جي. ۽ ابا کي چواڻي پر تيغاڻي تي ميار به ناهي، جهنگل جهڙي جوان جي قاتل سان ٻن روپين جي لالچ تي گهمن ٿا ته پوء هنن کي ٻي غيرت ڪهڙي ٿيندي؟ مان چيو ته مان ته اجايو ميار ٿو ڏيان، پر يار اسان به ٻاهتر مينهون، معاف ڪجو. جي جوان هجن ها ته جهنگل تي غيرت ڪن ها، جي انهن تي نه ڪئي اٿن ته هاڻ انهن جي مرضي آ، مان به ويٺو آهيان لڏي نه ويو آهيان نه لڏيندم، پر ايتري قدر چوان ٿو جتويو ٻڌي ڇڏيو ته ڪانڌار گهر مديهر جو هو، پر اهو مان سان 25 سال هڪ گهر ۾ ويٺو هو، انهيء جا ماڻهو به مان سان ويهڻ ۾ آيا آهن، جيڪي آهن اڄ به آهن. پر جي مڙس ڀاڙي ڇي ته انهيء کي ڏاڙهي به بار. دلشير جو گهر ڪالڌار هو پر اهي وري ٽيم ۾. الله اڪبر. توبه هزاري. پر ادا هاڻي مان وڌيڪ ڪجهه نه ٿو چوان جي گهٽ وڌ ڳالهايو هان ته معافي ٿو وٺان. سندڪ ساريء کي يا علي مدد ۽ منهنجو هي جيڪو بيان آ. ته نمائندن کي عرض آ ته تان ته منهنجا سائين هو نه کڻوس پڄي وڃي جي. ٻيو عرض اهو ته حج تي تان وڃون ٿا نوان جوان حج تي نه وڃون. پيو مان تان جو گهر آ انهيء کي حج ڪيو انهيء جي خدمت ڪيو تان جو حج آ باقي رڪن رهجي ويندو. شيطان کي پٿر نه هنياسي. شيطان تنوير تني کان مٿي ٻيو ڪو نه ته جنهن رمضان شريف منجهه ماڻهو مارائي ٿو، ماري ٿو، ويڙهائي ٿو، انهيء کان مٿي ٻيو نه اٿو. انهيء کي هڻون پٿر پر جي انهيء کي نٿا هڻون ته انهيء جي تصوير کي ئي هڻي ڇڏيو تان جو شيطان به ٻڌو ته ڪونه بيٺو آهي، اهو پٿر آهي نه بس بت آهي، ڳالهه پوري بيهندي صدق يا علي مدد.